حالاں بدے باریں پریشان ئے چیا؟ من یار ہمے واسطہ پریشان آں، من گوشی منا یک سرکاری نوکری برسی۔ سرکاری نوکری چون کنے؟ سرکاری نوکری اشکی پیسہ ای۔ جندے کاروں خراب بھی نہیں ہو۔ اڑے جندے کار تئی وڑے براتے ساری منا سوج داتگا، یقین باور کن کاروبار منی ڈبے۔ چونیا باریں؟ شمارا باور کن ما پنچ برات بوتگاں، پنچ برات۔ ما پیسہ جمع کو، ما زو یک ٹیکسی ہو۔ ہو۔ 3 سالا ما ٹیکسی چلائیں پنچیں براتاں۔ یقین کن پٹرول پیسہ انگا ما وتی جیبا چہ داتاں۔ چونیا؟ اڑے 3 سالا یک گاڑی بچلائیں یک پاسنجر منندی۔ یعنی کہ ہچ پاسنجر نہ اشتگ من ادا چہ ادا بار۔ ما پنچیں برات ٹیکسی سر نشتگا، یقین باور کا پاسنجر ما دست داتگا، گوشی بیا، گوشی ما نیانگو۔ ارے ایوان، شما پنچیں بیات کے گاڑی توکا ئے، دگہ کجا داری؟ آ تئی سرے توکا ننداں۔ بہرحال دے سوچی۔ ہم پاگل نہیں ہے بھیا، ہمارا دماغ خراب۔